جيئن ته آنريبل هاء ڪورٽ جو حڪم هيو ته اڄ جوابدارن تي ايني هائو فرد جرم لاڳو ٿيڻو هيو. Honourable high court Sindh high court Karachi جو به حڪم هيو ته 15 ڏينهن جي اندر فرد جرم لاڳو ٿئي ۽ هاء ڪورٽ لاڙڪانا جو به اهو حڪم هيو ته ڊي باء ڊي ان کان پوء توهان کي پروسيڊنگس اسٽارٽ ڪرڻا آهن ۽ ايويڊنس رڪارڊ ڪرڻا آهن. انفارچونيٽلي مون کي خبر هئي ته هي پريڪٽس پنجن سالن کان رهي آهي ۽ اڄ به ود پلان هنن اهو ڪيو. قانون ۾ اهو آهي ته سڀئي جوابدار اگر موجود آهن انهن مان ڪنهن به هڪڙي جوابدار جو اگر ڪائونسل موجود ناهي ته ان ۾ چارج فريم ٿيڻو ئي ناهي. هنن اڄ به اها ئي پريڪٽس پنهنجي شروع واري جيڪا هنن رکي آهي اهو ئي ڪم ڪيو ته جوابدار ته خير موجود هيا پر انهن ۾ هڪڙي جوابدار جو جيڪو وڪيل صاحب هو ان جي غير موجودگي جي ڪري اڄ وري تاريخ ٿي وئي آهي. 9 نومبر جي تاريخ ملي آهي. سردار جڏهن ملي ڪري پلان سان جيڪو سو مرڊر ڪرائي سگهن ٿا ته پوء هاڻي ڪنهن هڪڙي ڪائونسل کي چوڻ ته توهان جو وڪيل صاحب نه اچي ته اها هنن جي لاء وڏي ڳالهه ناهي پر وري به اسان هنن کي اهو ٻڌائڻ چاهيون ٿا ڪيترو به ڀڄڻ چاهين هي ڀڄي ته نه سگهندا نه هي وڌ ۾ وڌ هڪ ٻه حاضرين تي ايڊجرمينٽ وٺي سگهن ٿا ڇو ته ٻنهن هاء ڪورٽس جو حڪم آهي ته ٽن مهينن ۾ ٽرائل ته مڪمل ٿيڻو آهي ته پوء هنن جو ڀڄڻ هي ڇا ٿا ثابت ڪرڻ چاهين يا اسان کي ٿڪائڻ جي ڪوشش ڪئي ٿي وڃي، اسان کي ڌمڪائڻ جي ڪوشش ڪئي ٿي وڃي، هنن کي اسان اها شيء واضح ڪرڻ چاهيون ٿا ته اسان ڊڄڻ وارا ته آهيون ڪونه ۽ توهان کي انشاء الله ڦاسي جي ڦندي تائين پهچائي رهنداسين. تاريخ ۾ اسان آياسين هنن تي چارج فريم ٿيڻو هيو، فرد جرم عائد ٿيڻو هو، آنريبل هاء ڪورٽ جي حڪم جي تحت 29 تاريخ رکي وئي هئي ۽ اڄ شروع کان جيڪا هنن جي پريڪٽس رهي آهي اها ئي پريڪٽس هنن جي رهي ۽ هنن تاريخ ورتي آهي ان جي وجه اها ٿي ته ڏسو ڪنهن به هڪڙي جوابدار جو اگر ڪائونسل نٿو اچي نه قانون ۾ اهو آهي ته انهن جو ڪنهن جو به اگر وڪيل نٿو اچي يا ڪو جوابدار موجود ناهي ته ان ۾ فرد جرم عائد نه ٿيندو. هنن اها ئي پريڪٽس ڪئي صبح کان وٺي ويهاري ويهاري هي شايد سمجهن پيا ته هي اسان کي ٿڪائيندا ويهي ويهي ۽ آخر ۾ هنن جو اهو ئي چوڻ هيو ته هڪڙي ڪائونسل جو جيڪو وڪيل آهي اهو موجود ناهي ۽ موجود ناهي ته چارج فريم ٿيڻو ناهي.